السلام علیکم۔ السلام علیکم۔ دومی بار رژنائی رسمینگو رجانکار انعام رضا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ واجہ جاری نہ کو، بلے آئی بس لوگا روگی ات۔ یکے بیٹرا ترا وہدا چہ پیسر لوگا رسگا دگہ گڑبڑے گمان نہ ببیت ات۔ تو منی کم شرپی کنگا ئے؟ ورنا دلا کت۔ نا، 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 نیم عمریں ویٹر بچکندت۔ من اڑے مسکرائی کت۔ صدق دل گوشاں، اے بس مسکرائی ات۔ منا ہچ وڑیں گڑبڑے ترسے نیست۔ کسان سالیں ویٹرا کیپی دروازگ بند کت و گوشتی، منا بھروسہ انت، منی ہاک ءِ توکا بھروسہ ہوار انت۔ من بھروسہ انت، منی ہاک ءِ توکا بھروسہ ہوار انت۔ تو ورنائے، تئی کرا بھروسہ ہست، نوکری ہست۔ نیم عمریں ویٹر ءَ سارتیں گینے کشت و گوشتی، تئی کرا ہر چیز ہست۔ تئی کرا ہر چیز ہست۔ تئی کرا زاناں چی نیست؟ بید نوکری ءَ دگہ ہچی نیست۔ من ءَ ہچبر ستک نہ بیت، ستک نہ بیت۔ نوں من ورنائے ہم نہ آں۔ دمانے بے تواری بوت۔ من چما مردماناں کہ ہوٹلاں تا دیر ءَ نند انت۔ نیم عمریں ویٹر ءَ چم برزائی کت انت و گوشتی، ہما مردم کہ گندلانی سرا روگ نہ لوٹ انت، ہما کہ شپ ءَ ساپ و سلاہ رژنائی جاگہ ءَ پٹ انت۔ من و لوگ ءَ روگ ءَ وپسگ ءَ لوٹاں۔ ورنا پہ تکانسری ءَ گوشت، ما دو جتائیں مردمیں و اے ایوک ءَ ورنائی و بے بھیسی سوب انت۔ من ءَ شپ ءَ کیپی ءِ بند کنگ ءَ چہ پیش جیڑاں کہ چو مہ بیت کہ کسے کیپی ءَ نندگ ءَ بلوٹیت و آ دلپروش بہ بیت۔ بلے پشتی مکانی کمارجاہ سرجمیں شپ پچ انت۔ تو سرپد نہ بئے۔ پشتی دمکانی کمارجاہ دگہ پیما انت۔ اے یک ساپ سلیں روژنائیں کیپی یے۔ اے وڑا جاگہ شپ تہاری ءَ ایوک ءَ تاہیر بخش انت۔ ایوک ءَ تاہیر بخش انت۔ ہاس اے وڑیں وہداں کہ تاکانی ساہگ کپگ ءَ انت۔ شپ وش بات، ورنا گاست و گوشتی۔ شپ وش بات۔ مستریں پسہ دات، او شپ وش بات۔ لیٹانی بند کنگ ءِ وہد ءَ آ گوں وت ءَ جوزگ ءَ ات، جوڑگ ءَ ات۔ شریں چیز و روژنائی انت، بلے جاگہے ساپ سلہ کنگ ہم ہژدری انت۔ ساز زیمل درکار نہ انت۔ ساز زیمل ہچ ضرورت نیست۔ پشتی دمکانی کمارجاہاں مردم الکاپ دنیا اوشتات نہ کنت۔ بل کہ سرجمیں شپ ءَ پچ اِنت۔ آ چونیں چیزے ترسگ ءَ اِنت؟ آ چونیں چیزے ترسگ ءَ اِنت؟ نہ، نہ بی بی، پرواہ نہ۔ بلے مردم ہم ہچی، مردم کسی ہم ہچی نہ اِنت۔ اے ترسے اَت، ترسے نہ اَت۔ اے ہچی نہ اَت۔ کسے ہم ہچی نہ اَت۔ مردم ہچی نہ اَت۔ بس ہمینچکیں گپے اَت۔ بس روژنائی ءَ چارے۔ روژنائی ءِ پکار اَت۔ روژنائی ءَ کمے ساپ ءُ پلگاریں۔ چیزے مردم ناروا اَنت ءُ بلے آیان سما نہ اَت۔ آیان نہ زانتگ اَت کہ اے ناروائی یے، پہکیں ناروائی یے۔ منی ناروائی کہ ناروائی ءِ تہا اِنت، ناروائی ءِ سوگند، ناروایانی ہر کار ناروائی بیت، ہنچو کہ ناروائی ءِ جند اِنت۔ مارا ناروائی بدے، مارا ناروائی بدے، مئی ہمروچگیں ناروائی، مئی ہمروچیں ناروائی، مارا ناروائی ءَ داں ناروائی ءَ ناروایانی جتا کنگ ءَ پدا گوں آیاں ہور ببیں، دائمی، دائمی ببیں، ہچی نہ اِنت۔ پر بیت نہ بیت کہ ہچی نہ اِنت۔ دائم گوں تو ہمراہ بیت، ہچی نہ اِنت۔ آئی ءَ بچکندت ءُ کمارجاہ ءِ ہما جاہ ءَ پترت کہ اودا کاپی مشین جتگ اَت۔ چے لوٹ ئے؟ دکل ءِ پشت ءَ اوشتاتگیں مرد ءَ جست کرت۔ ناروا، یک کوپے۔ باروالا ہجکہی آئی نیمگ ءَ چارگ ءَ اَت۔ کوپے کاپی لوٹ ئے؟ کوپے کاپی ٹلائیت۔ ناروائی، یک کوپے۔ باروالا ہجکہی آئی نیمگ ءَ چارگ ءَ اَت۔ کوپے کاپی ٹلات۔ ادا روژنائی شر اِنت۔ آئی ءَ بچکندان ءَ گوشت، بلے دیوال ءَ شر نہ سینگارتگ اَت۔ سپاہی۔ باروالا آئی ءِ پسو ءَ نہ دات۔ اے شپ ءِ نیم ءَ نوکیں بنگپے ءِ سرا گپ کنگ مقصد نیست اِنت۔ دگہ چیزے لوٹ ئے؟ باروالا ءَ جست کت۔ اناں، منتوار۔ ویٹر ءَ انچو گوشت کہ کاپی ہلاس کت ءُ بے تواری ءَ روگ ءَ لگت۔ بے تواری ءَ روگ ءَ لگت۔ او واجہ، آئی ءَ پشتی دمکانی کمارجاہ چوناہا ہم دوست نہ بیتگ اَنت۔ روژنا، ساپ، پلگاریں جاگہ، آ گپے دگہ، نوں آ دگہ گپ، آ دگہ گپ ہچ جیڑہ نہ لوٹی۔ تچک ءَ لوگ ءَ روگ ءَ اَت، گندلانی سر ءَ تچک بہ بیت ءُ گوں بام ءِ روژنا ءَ چمانی بند کنگ ءَ سوبین بہ بیت۔ من ءَ واب نئیت۔ آئی ءَ وت باروا کنائینت۔ گیشتر مردم انچش اَنت۔ منتواراں واجہ، ہمدا اے قصہ ہلاس بی۔ پاک واجہانی یک پہ یک سلام برسی۔